Lajɛlikɛlaw, assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. An balimaw, hali sisan an ka dinɛ filimu in don Sayyidina Yusuf alayhi salam ale ka filimu ni y'a kasɛti duurunan ye. An balimaw, an y'a ye Sayyidina Yusuf alayhi salam a balimaw nana bila a juguya la. A juguya kɔni fu taara fili kɔlɔn de la koyi an balimaw. Ka tila k'a feere mɔgɔw ma minnu bɛ taa n'a ye yɔrɔ jan mun kosɔn a kana segin bilen. Nka an b'a ye Alahu Taala kɔni bɛ kow labɛn. Mɔgɔ min bɛ kɛ sababu ye ka taa n'a ye o ye Malik ibn Zahr ye. Nka sira la taamasiyɛn caman de bɛ yira u la k'a yira k'a fɔ Yusuf min filɛ nin ye Alahu Taala ka maa kɛrɛnkɛrɛnlen don ani maa tɔw tɛ kelen ye. Nka laban na n'u taara n'a ye u bɛna feere jɔn ma. Ayiwa Azizu Misr n'o ye ko Potifar. Misra aywa a premier ministre ana premier conseiller ni masaka yere dankai Allah ta'ala kan laben kunana abe fere ore ma ore basa aw fo dibnu wa saba kata nay wa mbaye ni belagire te menen ko fe Malik ibn Zahr abina ye ka fo Yusuf ko yin alaikum nga ko nyini o nyini ko nana abina ye ka fo jaja ale ya Allah ta'ala kan nabi man dore fere mommi o bora sayyidina Ibrahim adela a bini jija kwa be fere in boroto nga atese ble o de Allah ta'ala kan la nyini an baye ka fo ma ma tmana ay kere fela fe nu kara jitem ne ke baye o bela jile ye hera soro sabula qitmar mi ya bugo o ye tawhid soro asobi ala o ye boli bato dabla ni ya falihi o fana ye boli bato dabla ka ke dawa ke lay to horba min kum ngana no ken ara o bela jile tubira ka altu Allah ta'ala kirem pe ko yusu sobi ala yusu ko ni tara pale ko na sisa ni ya honifer hori fernale pale ko yenyana babaye ale kun yusu ko ne ni herede ka ni sodia ambaye abina kama here kalima ma ore bika ju kala sonama you are safe bonai ene de ana lam urzaq bi wad ne ma de soro fa tadarni bimathabati ikabla ikuna nafo ifade ne imara gira fa fa soro ikana fo nyana kana sika fiu shukran folipie honi fer akain honi fer yusuf ko ayamne ni here wa bikama here fanae yusuf kako ni mu'min yamne ni jugmae abiki manyangatae
ni amne ni here abeki ma here akako rebete ina fo atene muso faiqa o ya fo chugo minna Yusuf wa waliko yuzar sif en fay miskina isa sallallahu alaihi wa sallam bangini Allah ta'ala fi ratalaka sabari din fama abeka do ka fare Yusuf alika bo yakuba koro o te ko noye ama abeka do wure ke Allah ta'ala ka deme kan ana surugo nebika ere wele ko surugo nebiki wele ko etlo benela wa surugo mono ko so ibiki dade ne surugo mbika ere wele ko ufa surugo besika kuma ina fa anwa ayi nde ute sewla nga surugo bina ay wa nga ya mariyake abinga ya mariyake ni Allah ta'ala ka je surugo nana ni bina kuma surugo togola الله اكبر انظر افله انظر لقد جاء الله جاء سرغونا ناكوي ندي الله جاء الله اكبر افركو سرغو دي يوسف دوم يعقوب الله تعالى كيدندو ابي سرغو ويلي سرغو بنا كما ني الله تعالى يا مريم ني بنا كما سرغو تولا ايوا surugo nana kuma de akwama aywa ko Yusuf ko wulu ma Yusuf dun ko uta kalama surugo nana kuma ni Allah ta'ala ka sey adon fle balama jugo o sinji jugo o fle yu fato Yaqub alayhi salam abona ke Yusuf aya bla halaki ko jumedela Yusuf aya bla halaki jumedela sa mondo ko so iten jabi lawe kunna laka inna anya fi ka fo surugu yadu kalondo surugu ko ko nyate surugu ko kati surugu ko kala ba surugu ko te surugu ولكن ابي لا ينفع سرغو بس اكما ينفع انوا او ني اكما غامي او اكما ننفع فيه اكو ما اكو علم يوسف دون ده اكو تي سرغو كنت بما صنعتموه بيوسف اي ميك يوسف لا ايا فصوني واتي كتاك دانك هل سا واتي باو ني ده اي نيفو الحقيقه لا تعد ما قلت اي مين فو ودي ني سرغو دي يوسف دون لا تفتروا على اكنا كالوندا يا وسرغو لا يوسف كان بايديكم مين قال يوسف بلو min kerala aw surugo adama de surugo de yake ay sira ala nyaw ka tubi aw ka ko nyefo min yasro aw adama de surugo de nodo akara kalunda surugula suruguna na kuma ni Allah ta'ala ka sey uluma Yusuf dunde Yusuf ko uta kalaba kalunda bi ka daula الله تعالى اتي توبي دايله بيده نسيما لي جانغويره مامنو دو سكون دال ديكو فرا الله تي توبي دايله اولويه ده دو سكون جلنونو الله تي توبي دايله بي يعقوب كوني اسكنا ديغنا ني مصر كون ناي جاو كلاو نانا جاو كيرا سي سا وبنا سيغي وبنا سيغي ايوا فليح ان مالك بن زار بك نيوفو وداعني ايوا كامبي يا مالك على امل اللقاء لك عطون نيوي كامبي او كامبي مالك بن زار قالي بتو قالي تادي امبال ماوني الله تعالى يا مريا دي سبلا يوسف كا جندو علي دي يادون علي دي بورا بلا جي دي كلاما ناترا درو ابي تاني فو الله تعالى دون تافي كوين كاس يعقوب ما سيسا وركو سو الله تعالى مالك بن زار بلي مالك بن زار ايوا بتو كوي ادي سكاتارا we Allah ta'ala ka kore sabula wati ma sey Yusuf ko kanga to gindo de la ni tuga ala bela gelema funa don serak mamina mo ami bora gindo kalama ite se ka table malik bin zar abina to misra atna table to segina tatmir ani falih ani tohrobay ani tow u bela gelen segira u beni tawhid segira Allah ta'ala ke liban tiya u bela gelen yosoro aka cide anaka da yuma ka sabu fe no sayyidina yusufiye alayhi salam
مالك بن زعر اتسكا تابلي تفضل ايوه بسم الله بوتيفار ياك دوني مني بوتيفار عزيز مصر استدعوا الي يوزرسيف اويلي كان سيسا ويوسف كان عزيز مصر ambe ñoo fe ni asanda ma doye waqad ayqantu annani ne re dara la ka fo netina den soro abada awa ne ma kanu fana ikatute ikabali den la lam yamdi ala zawajina eh awa furu fe matte mawla fana ka rasanda ma doye wo mbay ra ka fo antina den soro watina tala de kuma inna ma wa ko fe ne ka kanu kanyashi nga alama ani nga nje nga kanu jele do asenyale ndo awa deya ani baya kanu tala a ne ba do ka fo awa ne kanu bi yoro o di ko so yutar sefe nyake kado e kadima kadai ka kanu ka ye kanu min je ya ne nga ne akila bi ni soja ikana yusuf mina ka ke ide ne hakilo bi ni soja ay fo te ne ni soja ina fo e ka kanu ka nya sinema yutar sefe bi ni ad ne ma afana bi na bo nya ne yoro sabula ere ad ne ma babu nya ka dauka yutar sefe yusuf ni anale ولايخا افو دوندو لا ناني دين سرو فهل ترين موسى يكون ايه كلا ادين بنا تشينيا كما هو سما ان افو يوسف وا ها او بسكا كه لكن هو لا ري نغا سكا شيتالا ني بادون اتينا حكيل جاكا كيغويا ان افو يوسف ها يوسف ايه مون لك مكوتو زليخا بكي بونياني تشغيالا ابيكي فو كي بونيا اي فيري مين كبي يوسف كازون يرا أذهل جميعا أي بلا جيلي كمانا قوان كوي يا مولاي أي نمى كي يكاد لا ينقض إيه بلا يركونا نكما تيكا دابلا فيو بيدي بيكا كما يودر سيف كا أيوا حكي لجيا بيدي بيكا فو يودر سيف نين في الكيبتا يا حكو يراكا بلا غتا كسولا بيدي بيكو فو آه يا يراكا من دو فولو كا يراكا فو أكا كان أيوا إني إكاسي أكي أيوا زوليخ دين ينو كا كان يو يراكو يوسف زوليخ ya meni yere ekwe udo raka de kubira ake udende ekwe zulaiha ay wa dobiki edo ko fe kali mama biki dogo ay wa udo sif ajira nayo ka ba ka denye lan takul shay'an eh ama fui fo nga kare na fa jara yewo aha kali mama biki dogo ko fe ka kuma lame kali mama abi pie ko fe ki dogo ha kuma lame kali mama yusuf ko bandaye ay kuma ime kube fe ka ke udenye kali mama yusuf ko mandaye ne ngunu ngunu ka mi me akibari aye jima de yere ne bon to kon don lakin azum nga ne hakilla adlo lembe yutar sif de la ya la nyere la i jora ka fo kibna ake idenya wa ka de amine ya ro ko nyuma ye de ko nyuma te ay ne ne angalla daw tekliye ani awaga dusku na siri yote kele ye yusuf ye yoro jamo de ma majigi nendo amanga inyona ma ba idenga kai ale ma majigi nende e ma ba de ye ne ne aken de ye kuma kuma abina korota abina ke joro batigi ye وماذا عن ايمانه او اكل من يادو نانغا ايوا بولوي انه ليس عدو من واي راك افو امونو جوغوديتي ايوا مثل كوكا دينا فنا ابوري كونتور لا بوري جوغالا اتو دوما ما اغرب ما تقول ابغا من فوني كباكو يدي الشطور يري كريم مغامانو نو awa kan ma yasauki an tuqawim ibisa ka atle ka kai sakwe dem sendiro halisa bisa ka an sakwe eh ijwara mi ka dabla de e kan nafatala de kanoke ittakhadtu qarara ene ga tis jon tan tis gin kola wa ad'uki an tu'azirini ne bidili ikan de mere sona ikata kuma fo kuma mi mandinye idan sa'armi akhir odmana atungan seko ke ani nga kuma laban sattu lyawma sa'ira ma'badi amun awa amun botoke yoro korte kala ni tara ofe yuzar sif toko ana mangutu nyo fo korte tigiye ay flelike ibado ay bun fawa akere ka flelike qala li inna akuma ko ni den ko ni e jugude ye ni buna ke sawu yaye ay wa kai ka joro majigi abina ala wujugu ya blaidu sukuna وقال ايضا ايوا كورتي كو توغني فنا فليكلا ابنا انغا على اوتو ابنا تا على ورده باتو
كلام تافه. ميمو ما أنا كان ينبو فناي ده كلمة ما. هو لا يعد كونه. دم سني دراني دو. هو يسعوني منذ الآن. واسيسا. با كلا كلامه. وفق ما. إذا فأخذي توم نبالة مخاكتي. هاي. علامة علابون لو يكال لا بي اكاسي كان اني في دومودو معركه الى تقاليد اهل مصر وتا مصر كا وكال لا دا بف ايوا كا كلا ولا علابي كان ناي ديني في هذه ديكان دمن كوينا ده لم اقل ما قلته الا ما دور فوسي فو ني ني افو دور ني افو كانو دي كما ميما ني جامبو ك نغا اياك ان تلومي ديكان دي جلاكي دي كافو ني ما نكون نجا ييري كان انجلاكي ولا زليخا يوسف كو باكو با كالي ماما بيكا فين بي فو نغا اتيكا لا ميري ني تو بلي كو يراي دومني لا بي يرو نانا فاما كا دومني بوتي با نانا كا دومني نافا دومني تي كوما تي فو فو يوسف كانا فالو دومني كو لا بي او ديري يوسف ديما ها يوسف نانا بالي كون تيري ايري كاسينا جورو سرو وا نيابي كا بوتي با نو زليخا او بفكا كي او دين كوي ميو مي يوسف كاي جو راسرو حو جانبا ترحوا اين كرف اين كرف اسرب لا اسرب لا بارك الله منو بي او هكا انا منو بي فالي كون او بلا جين دونن دو يوسف في احدا كلا دومني فوشي دي ماشيما يوسف مانا مين فور اي بو دي او يو دار سيف ناي مي فور اي بو دومن دي اوت مانا مامنو كان دومني كي ولو هكا بلا جين بابلو اوت مانا ابينا فور 20 وجبه لحرام مامو غاندومني اوبدي بالي غاردو ما بالي غاردو مامو غاندومني بيدوما وري سبنندو مامو غاندو مامو غاندومني بيدوما يوز ار سيف نيمي سابو اني سياميني ايوا كالي ماما نانا دي اكو ماندا يفيو كالي ماما بابا ني جوالا اني جوغو كالي ماما انانا ابي لازو ديخا دومني نوفه ايوا سوما وفانا نانا سوما ونانا سوما ونانا ايه سوما ونانا 20 وجبه مامو غادومني مامو غا عدد كهنه المعبد لا يتعدى سوما حكي مو ما دورو ديرو مو دورو ديرو مو دورو كوم غا تشوري ما يو مو دورو دي تريد ان تحرم ايه قد بنا ايه فيغا انغا على وفانا بالي دومني ناوا نما على وي كاكو كوبو بلو سما كتا دومني ماكوي نمو ايه انت مخ اي في لينو اي في لينو او ليس يتوجب يلا تي واجب يا انكا او انغا دوبري انغو دي على ومكو سو على وكا بركه وا ومن الذي سياكله او جون دبنا او دومني دوم اوتمنا ني اوكا على ايه بركه دو لا جون دبنا دون دي اي دوني مي نانغا على وي بركه دو على او يسوم او دي نيرو اي ان منو بيكا بركه او بتو كيرو لا هو لي نيرو دو لي بعد هذا يعني ان كل ني كوري او ماكلي او ماكلي ما ناني كا دوبري او بودي دو ما ناني كا دوبري اه جاجا ندي كو سو سو باو وطلولندو سوما ونوكره في مغو بلاجري طلولندو دوغرو بيكا طلوكا بونيا كاسرو باركلا تو نو ياو يام بلاجري باسالندو جاجا نيدو كو سو سوما وطلولندو كوتلو ما ما ناني دومني اوتان ني علاو ما بركا دو انغو دوبن ندو بيكا تيغوري لا الله تعالى اي باسرو دومني ابي نياو نوغو لاكي نا علاو بركا دو اون تالا ا ما ناني اذا كنتم تتجاسرون نصر اباو جلجل يا ايوا بلوك بارك الله وكما اي بلوك ريكا سيسيكي ايانغا بلو انغا علاو غاسيسيكي جاسوما وسما ما ناني دوبن دبي دو كينغنا بلا جليما ما ناني دوبني ايه هذه ايه كنت تكي انت الف لني ناكل ابن عطا دبري جو سيري ايوا يوسف دي كما كون يوزر سيف كما مكتوب ان عدد اسبنا دو كافو بارك الله وبارك ونانا مودور ديرو ايوا سوما وك مودور ديرو اتنا مودور دو بندي بداوما لا دخل لك اي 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 سيتنا مرام بدا ما كور ابو مواني تام ما مغان دومني امبو دي في ما مغان دومني امبو دي مني بوبي ميكا دو سوما ويا دو ما بي سونينغا كويرا هوني فرلا جاجا اولوكا غدو دي ني اوبو كو ما مغان دومني ما ناني دي بي جيو لاكو دون اي ما دورو ولا ما دورو سما دورو مام غاندومن دبي تا دوما وبادو كات لوكا بونيا وبي كات لوكا بونيا جاجا غدو دي ني سما ودي فلاني وكا كو دارا كينكا وكيلو وكيلي ما ناني دومني وبو دي دون اي سنه بي مسايره مسامي سما ودويا اي هلسا سما وكان نوبو ما يا ماشي ما سكا جواني كوي اني نا كوي يبارني ما كان تي يبارني ما كان سما وكان نو مايا ماشي كما سيكا نيو ناكي يا يا تام فضح نيني اي كوشي فلا فلا نيني في الكيبتا ايو ملوكو كا زون دوكا سنيو ليرا رايتم سيسا هذا الولد مي كا ايوا مي سما وفنا يو فنا ايرا او
جاء هونيفر. أيوة أكو هونيفر نانا كوي هونيفر نانا. كيف تجري الأمور؟ كوبي أكيد تجري يوزر سيف. واجهت مشكلة ما. كوري ما جلي أسرع ده. أي ما جلي أسرع. يوزر سيف. يوزر سيف أي دلك راكع أني سوما دو. أراد أن يحول دون. أيا لين يكابي جو وكان نغمايا نكات تماكي نكان ناتا كابي جو ونيه. يخيلوا إيه وسائر كهنة إكادو كافو موسو إكالي ماما كمبيا أني سوما وبيكا دبري جوغي سيري دين كما نكون هاكي لا وبيكو ديك وبيكا دبري جوغي سيري دين كما وكان نوغو مايا يوسف ديا داكي دكا جاجا وكيلون كيلين ما ناني دوبري وبو دي دوم أيوا فاماكا دومني لابنا هو أنغتا ناي أنغتا فاماكا دومني ولابنا وبنا تاناي سيسان تعال معي يا يوزر سيف نانغا تانيو افي اه ايكا دوموني تلا ينافو ابي دومو دو تشوكم نالا بيتي سوني يوسف كاسي كانا انغاتا دوموني لا بين ينافو كورلي ابي كتشوكم نا نيمي سابو يوسف تركي فرافينكي نيمي سابو ايوا لم تكن حاضرا اي اما كاين ينا و القصر وهم يسخرون مغوكو بك يلي اونا بارك لو بلجلي فر لو كاكا يلانا اي بوتيفار دم سني فتني اترا ودي بلا دوبلي كو ينا بولي لا اي هوني فر ري ابلولا هوني فر ري ابلولا لا شك في وا سيكا شيتا لا دم سني وا انا على كافي لي باما تسو سوي كا انا على وي اذا كان الامر كذا اني كوكو نكرا او توغالا لن اسمح له نتنا اتوي اكا كيشنا يري دي نتنا اتوي اكا كيشي دي سوف اكلم بوتيفار من اكو بوتيفار فيني كوينا اني زليخا اكرا جرم ايوا ميك مون في سما وكان نغمايا دركنا كا وكان نغمايا وكان نتابايا جاجا وبتا دوبني تاكا ناكو الا وكا دوبني ودوري بادو ولو كيلو كيلو ما ناني دوبني وبو دي دو ودي كيبي كا ومنا كو كلوك وبنيا كو نغو وكا كو دركنا كا يوسف صواب يالا سما نتاباو يوسف تركه نيمي سابو يوسف تركه فرافيكه يوزر سيف يوزر سيف ندو نيمي سابو ما الامر اكرا توري مومبي هل حقا انك كافر نيلا كو اي كافر دي وا كيري سو كاسو ريكي انغا لاوي وا اي كاني كوماي لا نيني جوماي سو ني اي كافو سو ما خوفو ابي كا كوما توف ابي كا فون ينا كونا تبا تي كافو اي سو ريكي وكا الا اي كو ابي فرا ابي كو كوما فو لن يصيبني اي فويت نسرو دوما تي نسرو فوني ما دي جناناي يا فوني كافر اي كافر يا وا خذها عني كلمه ما ما ذكر نيكلي نتي كافر يا نبي على باتو بس يريك علي اي كامي على جمر ما عن الهك انت كامي اك على ما ان نيرك على جي بلا جليك على كودو حسنا اه تسكو اونينا لقد سكن روى كيزا كون نهك لسيغرا هل تعلم ان الله كبادو كافو الله تعالى يتي بوكو سيغاني كيسي تكلموني ابي اكمان فيريا اي نغنتما بي اكمان يرا ماري اي ايته تاتي لكي نلحق اتنا نغا دون انغا ايوا تلوكه نغا تلوكه حسنا سا اوا منا نيمي سابو يوسف تركه دو يوسف كوكا داي نايو كما مي مي كوجولا باجي جا يوسف بس اكيسي تشوكمنا فرانكي كده دو افنا بي بالي كونانا يوسف تركه دو يوسف كوكا داي نيمي سابو ويكما منو فو ايوا كوجولا كان يوسف ما ابورا كلاما انا نا فاي من قصة كا حكي لي تواير لا. أنت كنت حاضرة. إيه هلا كي إني أنا. ويا سرع بك يلا سما ولا وبارك الله وبلغ لي فرنا كي يلا ولا. يسعى ولد الصلاة. إيه تقولي دم سني فتني. أو سكا أو سما ونلو مايا كا يلا ولا تا. صار يشهر بهم. ما كوبيكا وكوري ركنا كا. كوبيكا دوبلي كني على وتوعي. من قصة وكسكا تلوكا دو فرو كا كوبنيا كوتلو. فتحوا بالأمر. آه من أكما فني كوي نباجي لكي. عندي سيدتي. إيه. الفنا الهي امون ولا امونا ابي كافر يا مكو تسيدك يا امونا يره ان امونا تي اتا ابتو وات تسيدك يا ينتظرك مولاي ايوا بوتيفار كابيكي مكو ده ايوا دومني وات سيرا بوتيفار ابيكي مكو نو هذا الولد جيد دي كلشي دي هيك هكل توالا ناك راسو بي كاسوما ولاد بوسو بودي اكنين ما بنا بلا فراتي لا دي نا يسوما ولاد مي بوتيفار ابيكا دومنيك زليخا فرابيكا دوريك يوسف علي دي دوغني لابن اه كادي كو ني كادي كو سي بدر هي وصفه جيده اوتن اوي لابي كورا ديك علاوا اي ايكالا دالا دوغني دو يا بنياتيغي اما في فراكا فنا كرا كانو اني ايوا هينه دوني ايو دي فراكا ما كنت اعلم
ne kun t'a dɔn k'a fɔ kanu ani kanubaliya o bɛ kɛ sababu ye ka dumuni ladiya o kɔni o y'i ka bisigi a ɲuman de ka ɲɛsin anw ma ko y'an ka ala mun de kosɔn o kun t'an ka dumuni naka kɔrɔ sabula yutar sif kun tɛ o waati la yutar sif nana sisan o de y'a to dumuni fana diyara ka taa fɛ yutar sif hali yala i bɛ se kɔrɔti baara de la mun kosɔn i ka se ka mɔgɔw sama ka na e ma wa komu kɔrɔti dɔnniya kɔrɔti ayi a y'a y'u tigibuso kɔrɔti ye mun de ye ayi ale tɛmɛ sira foyi ye fɔlɔ a kɛra kanu ani hinɛ sira ale mago tɛ kɔrɔti la k'a bɛ mɔgɔw dusukun sama o tuma na k'a fara a bɛ an fɛ yan palɛ kɔnɔna na a bɛna kɛ ne ka dumuniko ɲɛnabɔbaga ye ayiwa dumuniko ɲɛnabɔbaga ko k'o di yusufu ma nin cɛ in sofar ale de tun ka baara y'o ye ale ye faama ka dumuni ɲɛnabɔbaga ye siyamini sofar ale ka jɔyɔrɔ o dira yusufu ma ko yusufu ka kɛ dumuniko ɲɛnabɔbaga ye sofar o tumana ale de tun ye dumuniko ɲɛnabɔbaga ye ko k'a di yusufu ma sabula dumuni diyara k'ale mama siyamini o bɔra mun de kɛra ne ye cɛsiri kɛ mun kosɔn n ka se ka kɛ faama ka dumuni labɛnbaga ye ne ye san caaman de kɛ ka muɲu jɔnya la mun kosɔn n ka se ka kɛ faama ka dumuniko ɲɛnabɔbaga ye o la nin denmisɛnnin nana ne ɲininkɔlɔbatɔ ka n ka ko bɛlajɛlen tura a kun kan ne tɛ se ka muɲu bilen yutar sif tɛ kojugu kɛla ye koyi putivar de y'a ka desisiyɔn ta k'a b'a bila a ka dumuniko la a tɛna se ka ban o ma o a tɛ se o yusufu nɔ tɛ o ne bɛna mun kɛ u bɛna ne labila u bɛna taa n bila wa cikɛ la wala ka taa n bila faraci la u bɛna n bila o de la i t'a lajɛ i ka kuma yutar sif yɛrɛ fɛ aho ni fɛrɛ fana tɛ mɔgɔ jugu ye o lala i ka ko yi wa ɲɛ bɛna sɔrɔ a la wa i tɛ kuma yɛrɛ fɛ k'a fɔ a ye a ye taa dumuniminɛw fara ɲɔgɔn kan kali mama kote a ye taa dumuniminɛw fara ɲɔgɔn kan sofar dusukasi y'a sɔrɔ ko ale ka baara bɛna di yusufu ma o bɛna ale bila ka taa ayiwa sɛnɛ la wala k'a bila ka taa faraci la i bɛ n'i jɔ dɔrɔn de wa n'an dɛmɛ kɛ sofar ayi yusar sif ale de kɛra faama ka dumuni ɲɛnabɔbaga ye koyi ayi ne u tɛ sɔn ne ka n sen dɔ a la bilen ne ye kojugu de k'i la wa ne ye kojugu k'i la i n'a fɔ e t'a kalama e ye min kɛ ne la dɛ kabini e nana yan palɛ kɔnɔ yan ne ye fɛn o fɛn jɔ e bɛ k'a bɛɛ tiɲɛ ne bɛ lajaba min na hali i kun k'a dɔn ayi a bɛ siran de u kana n'a bila ka taa bardi foro la wala u ka taa bila faraci la a bɛ siran o de ɲɛ koyi n'u y'a bɔ yan u kana taa bila sɛnɛ la wala ka taa bila faracili la o tumana ala ka yafa ne ma dɛ ala ka yafa ne ma yafa ne ma n'a sɔrɔ ne ye juguma k'i la k'a sɔrɔ n ma bɔ a kalama n bɛna n seko bɛɛ lajɛlen kɛ ka se ka o nɔrɔ bila i ye kana jɔrɔ sa sofar kana jɔrɔ ayiwa somaw hofo k'u ka nugumaya fɔra ja u kelen o kelen bɛ maa naani dumuni de kɛ u diminen don u ka nugumaya dara kɛnɛ kan ayiwa ko zuleika nana u taara fɔ hofo de ye soma ninnu u ka nugumaya bi ka fɔ o tɛ ka bɛn u ma somaba i nana ka na kuma an fɛ wa min b'an bila dusukasi la k'a fɔ sisan a taa yɔrɔ min na ko denmisɛnni fitini o de bɛ so an ka alaw ka dumuniko hakɛ fɔ ne hakili la maa min ye kuma in f'i ɲɛna o y'a dan sago de ye o m'a fɔ ka ɲɛ nin den in yɔrɔ jan mɔgɔ de do awa an ka alaw a b'o juguya de a b'an ka alaw juguya n bɛ min f'i ɲɛna i kana sɔn a ka sen da palɛ in kɔnɔ yan de kana sɔn a ka jɔyɔrɔ sɔrɔ yutar sif ye denmisɛnnin de ye koyi o tuma na an ka alaw a bɛ se ka juguya ɲɛsin o ma cogo di e b'a dɔn ne b'an ka alaw kanu cogo min na kana se ka fiyewu k'a fɔ alaw jugu ne b'o bila palɛ kɔnɔ yan e fana ye ala de ye kabini an ka batokɛyɔrɔ alaw la ayiwa an minnu furumuso dɔ fana ye e ye o kosɔn an bɛ min ɲini e fɛ o ka ca ka tɛmɛ fɛ ka min bɛ ɲini maa tɔw fɛ yutar sif ye denmisɛnnin min ye a tɛ batokow ɲɛdɔn a t'u ka alako kalama o de kosɔn ne hakili la i ka taa kuma jɔyɔrɔbatigi fɛ putivar taa kuma fɔ putivar yɛrɛ ye ku
uka nugo maya fora uka dumuni ko jaja ube dumuni de la manani dumuni ode be di ma kelema ode keme kutlo ey joroba tigi yala ey jamariya di ka fo dem seni fitini ay wa mi ye mo nu be pale ko ne uka dumuni ko ko de ko nyana bo ay ama ketende anye mo hakere sebe papier ko no ka di usatif ma أردنا أن نفيد من إجراءات. أودنا نتابع العبسي سبنا كلامين دوا. أني أبلغ كل كم كلامنا قصي كنا فسره ولا. نعم مدي كسر كنوع. أيوة بلاه كدومني نوي سما وكدومني أجورا ونيا. أي أمو كره. يلا تفيني نقالي كره مين باتو سما دورو. أبسي كا باتو كن أيوة ما مغا دومني أو بدو تكم نايو دي نقالي كره. وهذا. أو دوم. أوبنا يني نقالي مي يني نقالي نما دو مغا دورو كم ما مغا دومني كه. أنغو نكون بيك أما كون أيوة بلو باتو بنيا كسر. أو مدي كسر ndem seni aba nudo kula amanga asendo komina amoro ba an yoro lani ala woni yoro gene ya daga awye aywa awka awka dumuni ke mi ala ofana ka dumuni ko dun jonde wodaga awye mudo ko seni nyona un aw lolembe ka aw bunya katro barakela to ulu fasalendo mudo ko so aw bunya ne mete e fama putivar otmana aw ni jon ni barakela iba woni bla joro kelena نحن قدام امون او ني امونا كبركه دوندي انغا الا الا كرتالي بلبل مومن بالي كنا يا اولو فناي اوو كالكا جوندي كوي وبركه كالاي ما فارق ان اولو دوره فناك تغني اولدي بركه سكن وبس سكن كامك كسكو كالا ولجن في حين انغا واتلا او بوتوكلاو ثم او تسكن سيكي او تبارا فوشيلا ايه او نيشيدو دو درو دومنيكي اني تلولينيا او نيشيدو باكا دومنيكي كاتلو بارا فويتالا نوتي دومنيكي كاتلو او تفويلا نوتي سعرف او تقريرا nin ko yin nin jomale ya yin beta ni nyasin soma kuntigi bama awa soma kuntigi bam beta nyashama kota fwai adimina aw betumini na ka outlo ate bara fushike nya faruye makana tu yuzarsi yuzarsi fuka joro otangalendo walakin la yajuzu an ga tuthira hafidataka hada ikana soma waladimi akama de ليس لاجل يوزر يوزر تيف كما تني كوي الخلاف بين بلاط مصر و انغا وا بالا اني سوماوني نيو كي انغا بيمبالي ابي سان كامبو كادو كاف سومانو نو كان نو ما يانو كان ناتا بايا ما تيسكا مونيو اكو ربلي كوي اماتي مسو لا شان لي بهذه نغا سيراتيني كنا لكن بصفتي احدى الي نغا سابولا ندي ايوا امونا فرموسو دوي نيمنا كانو كي كان جيجا كاسكا يوسف لا مو لا مو تشوكولا ابسي اكي امونا لابوتو باي اكنا كي امونا جوغي مينا لا مو تشوكولا دوماو كو كو فورو نينا كا دومني كي دورو كا كلاو تي فوشي دانو تي ايوا ايه خوفو انانا سوما خوفو خوفو انانا uka dumuni ko fora uka tlolenya fora mabema kiza ko abina nyefo uka kuntigi ba abina fo ye alkhmahu ne khofu ye soma khofu anana batake yoroba la batake yoroba nyemo ba abina chifo ye soma khofu adibinendo uka tlolenya fora uka dumuni ude bara fo ila fo dumuni ma jeli dumuni be di wuro de ma فليحيى الكاهن ايوا سوما كنتي بلي بلي امون غيرو لا ايوا جورو باتيكي الخماه يقبلو اخوفو كمان تلوبي لا تشرفت بالحب نكون انا كان انجوي كرو من كوتو غا نيني في ديكا يا فنما كابو بارالا بوتيف ايوا بوتيفار كاسانغاسو بيفكا بارابلا بيف بارابلا مونا اي شيء ترى مون دي كيرا دي ني بي بارابلا في قصر بوتيفار بوتيفار كاسانغا سوكونو تعرضوا امون امون انا كاسوماو وبيكو جماو كونا كو دويا وبي كافرو دي هل بوتيفار يري كافر يا كلمه يا كا دون نانغا علي بوتيفار كوني لم تو تمنى كان ينغالي جابيتي نكو مودي كيرا مودي كيرا ثمه ولد عبر ايوا عبراني تمسني دوري بي وكاما كو يوزر سيف ودي كبيكا جوغي انياشي امون ما ني سوماو ما ابيكا مغولا شو كابلا او نادي مغوبي يلا نبلا جلي كنكا
Al-Khmahu, nene ou ka nyemoko baye, souma nyemoko ba. Souma ou ka kou, akorobi ka do. Yusuf saobi ala. Amaye, a tchakan yitou koumina? Mbe kouni nema nyona demiseni tchanyouma yifiyo. Yusuf. Aïe, mamaye. Abina fo malekado. Hey, ay taw ka barake. Biha laje. Ko abina fo malekado. Yusuf fama ka dumuni aya labe. Ka dumuni labe yirde mu baad damana. Sogo baad damana. Awa yirde mi semanu baad damana. Ay dumuni labe. Jega u baad damana. Yusuf de dumuni labe ta. Yusuf avait ses barres là, ni à la barre m'na à bas que canyé. Aïe, suma la ben casse, qui ca la ben la ben casse, y a si rola à benyena. Angasma mine, ah, à tchè canyé à la bolendo. Et les armes sirita à Yusuf. Awane ni kalansi amini de la si amini. Yusuf, de vous en mendo à haki le kadi kosebe. Mouakad ana Yusuf. Angbadu kako, Yusuf. Aïe, n'y a pas de faire ça. Il faut que ça ça. Ah, n'y a pas de faire ça. Ah, ok. Autrement, il y a un calage qui est au Kitabukonana. Il y a un calage là. Et qui ça? Fama, Putivar, à Tesnoro, Fara, qui ça doit être la mère Tongo, doit avoir de la mère Foro. Moi, tu as calage, et qui ça calane, au calamane sans fio. Mais là, il y a un calage là. Il y a un calage là. يا فما ما الذي سيحل بالقارئ الخطا اوفنا ايكا كلانغلا سوفر كودوا ساعد اليه من ابلا بارا ورلا سبق لي ان شغلت منصبا اذا لك ام بلا جورا كروت علينا لا اريد ان اكون سبب تفني اكي سوبي كا ومغو كا برومجي هيا سعوني ان اتقدم يلا فما اتاتو غاي فندو نيني فوا انا لا احبك نتي كانو فوكس فوكو فونا غري كاني اني كان مريم بي كان ودي كوتو كما ابينا فو ابي فدي ابينا فو هو يا ان سفر يوا فين غو بلا جورو بالا لا اقل من ان تعيد اليهما لا اكنا ديغي وكا بارا كو ديغو بارا سيغو ما كانو بوكا بارا لا هو يا ان سفر نرفك جوك ما كان ماشي لا نرفك ما سيغا جورو يلما بالي كونو يا كرا جورو سا منا فو هوني فري ايوا هو يا ان سفر اكو بلا جورو كروتالينا ستصبح من اليوم اوتمنا كاد nebila ebna keneka dubliki kalangala de ibna kalakenye ko yugoni kenekala kuni bayda ka fofa ma e yusuf dinema nga fama kunye reka yusuf e rabika bla bara ula kuyi e nebika bla binna na maja e woteke kuyi kuntu umazi ay nebika tlo ne bla ila bika tlo ne bla ila yudar sif sofa awa emi dutige nakadi ya bake حريون به ان يكون nga kakana ye akabaraka dake iye walla yastaghilla awa ibika hina min kala akani tawfe ka ko reke sawfa abqa shaki nabna ke baraka dalaye beke majigin baye neka allah taala nyefe be ala baraka daka majigi alaye
يوسف عن سياميني سياميني عن يوسف وبيكا دومنيرو لابي بوتيفار ابيكا تيكو زليخا ابنا تيكو سياميني يوزر سيف نا ناكا فرانكا يوزر سيف ناكا فرانكا awa ni wonale bibliothèque kono aka bibliothèque aka kitabu kala yoro dongo do abe kitabu do de kala ka do de kala sora ka sunoro ni bibliothèque abe ina fo sanu dinye bade fembe de ba kono kullu ma fiha min kutubin faradha bi kitabu fo ba kono ne re abe kala قرأها علي القارئ ولا نكلا سوفر يا كلاني اي كتاب يرغب الوحي اف فما نك كتاب جمر كلاني بي دي ما كتاب جمر كلاني يوسف اكلاني دو الله تعالى على الدنيا اما وتكرم ولا الله تعالى على الدنيا شنو كوني نكتابو كالاني انه كتاب يحكي كتابو من دو او مسرا سينيا سي كوما دي بي اكونو مسرا سينيا سي ناتا ودي باكونو لا علم لي بهويته مامي او كافي 70 يكون دون لكن ما يقوله في النغا بكما مي فو ما كان جيت من هي كاتاشي كي اكوما لا كوني كوما دو باكونو كوما بادو تاشي كوما دو بسم الله يسغي تاشي كوما دو غا كواتا دو مامي كا 70 دو يوسف بن عكلا ان سطوه مصر يكادو كفو مصر كاتر بسونا كفانا انيتو ايوا واتنا دومري انيتو يلي من بالا يكادو كفو دودو بنا كو بلا جلي بي بالا مصر كون نانا واتمنا فما انين فاني فانتا وبنا يلما فما بك فانتا فانتا بك فما اي وبنا كي مصر كون وسوف يحدث هذا الانقلاب واو يلما اي وبنا كي كلو كفو فجلي بي بوالا سوف يستولي العبيد على ولا جون وبنا وكان يمغو كا باليسرو بدل الاله امون وسيكون ملهوتا اوتمنا اوتمنا امون فناتنا باتوبليري مغو بي امون كيرو كافيلي مغو تا باتوبلي سيستولي الناس على السلطه ولا فما بنا كي مغو تاي وبنا نيشي على بنا ما علمي كفسني اموناي با في نير لا دي يودر سيف استبعد تحقق النبوه ايوا سينيسي كما نتي بان او كلمه غا بنا كي تشغمنا ntodo ga bina ke tugo mna ntodo note abisa ke yela ma bina ke misra kono mal ladhi yajulu fi khatirika yusuf mal ladhi kaji hakilla da yusuf mal ladhi kaji hakilla amma ana fa a'lam ne ne ba'do lan yakuna hadha wa takafiyo ni ko takafiyo ala yaday rasul fa nakara kide ka gulu haka bo safe wala mu'ammi mu'u kishi na bo allah ta'ala yoro wahdahu huwa sayyid allah ta'ala kile pede be se bi arshi dhalim ay wa to yele kala ka kala ka ko firi علي على ربي سولا يفضح امون وما علي بسك امون ايوا مالو ان بولي فوف بيكا بلا جلي مالو على كريني بسولا بلا اوا لا ريب انني اي سيكا شتا لا نبا دو ابيكي تيني انت اكبر و اي يوسف اني بلا تشوكو منا يكبو كاتيم او يرك يوزر سيف اني بلا تشوكو منا يكبو اوي اي نك بانو كلامي اني بلا تشوكو منا يكبو اوي كوي انا لا اشك كل كوتو نتي سيكا فيو كافو امونا يبا جويا تعبده او ايتو سون فنا كابتو ني بادون امون لا يا امون كوني فرجالاندي من الحكمه اما غاتو شيلا ادب ديكا بكي بي فراكوني جوغياو كفرج جوغيا فرجالا تعال واسمع اناني كما الى ما ده انه يتانف من ابيكي با امون هلا ما سونغا كا جوغيه جانو يرا كا كي علي كا باباتو هلا ما سونغا كا جوغيه جانو يرا كا باباتو كوني لو ان الخماه ايه الخماه سما كنت كي با ناي كا فيبيكا يلا كا على لاتا ابي جرو تشرو دا ركانا كا هيرا فغا ويرا بلا جلينا اياك بك نغرا يي اذا دسكنا سيري كانات ما سيغا بوني كلاما دي وبالغ في الحذر من زوج هي ركرو سي زليخا لا سبلا زليخا او امن كانو داتبه دي بالا يا عالي المقام يا رباتكي ابا غتو مفكي ني نغا انا اسالك عن معبود مفكي ني نغا يكابو تفين ايبا جيمري باتو فيما مضى كنت احد فلو فلو نيكومي امون دي باتو مليون غابي فلا اعلم نتا دون بفهم بطوبي نتا دون
لا تفشي هذا أمام كنا نيجي دو بروتو موي ده انا امقت كهنه معبد امونا سومانو كوكو غوني امبو كوني ياري دو كوماندي نيفيو سومانو كوماندي نيفيو هل لي يلا ان اسال عن بتيجي ني نيغا مودي كوسو يباني امبو لا كوماندي امونا سادة المعابد وقت ايوا بوتغرون نو سومانو ما نيفرالي وندو يلتهون بتحقيق مصالحهم ايوا ويركا نفدرو بودي نيني لمصلحه الشعب او جماكو نديو جماكو نديو كهره ومكو تالا ubu yere sa ko dike doro awo anyana awo ni bambo bi ni babu ibitabo idhab li tata taika te lafia you are safe so ma ukomanda ifyo yere sa ko kela udo umma wote mashila nu yere te potivar azizu masr folo akume amun boto ngasi sa kwata do yusuf aywa kali mama ba do fere kali mama abeka yusufu de sobe sobe ka tuwa ko kali mama ewa yusuf anaka sokono user sif ewa kali mama ba no fere kali mama ba no fe mun ko to kana azan sikire ya kaka azan sikire abina kaka ne yusuf shukura allahumma anni ala as'aluka bi dili ika here ani nyuma ke netiru bela yinye allahumma ala putivar ika putivar kanda وزوجه زليخ افرمتو زليخ ايكو فنا كاندا ونيمسابو ايكا نيمسابو كاندا وهونيفر ايكا هونيفر فنا كاندا ايكا بلاجيني كاندا يانتيكي الا الهي انتيكي الا اسالك ان تسعد روحي بدلي ايكا هيرسي نبان نيما نو يراحيلي ايوا كالي ماما كالي ماما بين ابيكي دنكا يوسف لاجي كرافه يوسف تا دونك افو ابيكا لاجي kali mama abika azan sikire yake yusufu ka kali mama allahumma inni ala ne as'aluka an tudli abi yaqub ikan fa yaqub ika wa sabarin noyaye ika sabarin noyaye aywa abika mere yusufu kan yoro ma jayi bal maula yegil to yerla ya ndi yegil to yerla kan yoro ma jayi bal maula ni fini mina ika dide fini ble ni bado fara nyoko yakuni aka gele mfaka anhu ya allah ala ademe aka sika nyinanko ala ademe aka sika nyinanko aywa kali mama bika yusuf bika kuma akelena kali mama abiki de ka yusuf laje kerefe yusuf ta kalama kali mama abika laje azan sikire الله اكبر ملكنا وحينا سلام الله الله تعالى كيشي ابي يوسف كامي النبي نيماي سلام الله على رسول الله كيشي وفنا بك نيماسا اكاني وحي ملكه كيشي بفنكا يوسف يبقى منك ساكتب رساله الى من ابتاكي دي سبه كتان فاما باني ني بوتي فارفه ان يرسلها اكا بتاكي بلا كتا دي فاما مكو تون فاكا كي بريادو مكو تاكا كان حكيلا اكلا كلافيا يوسف كان اوكي يحل اوان ذلك واتي ما سي فولو يوسف واجب دو ايكا اني فاكا او كسبري ني لها لايكا مفكا كوندو الاسباب كثير سبب او كتياو واخوتك هم احد يبالما او فناي اسباب دوي قل لي يا يوسف افني يوسف هل تريد ان ينال اكاديي يبالما وجوما كوسرو افانفوا جوما كا يبالما وسرو نجابيك كابو افانفوا كاديوا يبيف جوما كا يبالما وسرو ايوا كلمه ماما نيبال انيتي ملائكه لا يوسف كما نيبولا كلمه ماما ايتني فامو ده يوسف ني وحي بك كما اتا كلاما اذا هل ما ابي بما فعل ني فايا دو يفهمينك ابو بلغين دانغا ده يمينك نا يا دو ولعنه ابي ستقف فاكا دانغا وباتو كدون جيمو كابنفي فابو دانغا كوبا اي اي لا اريد ان ينال اخوتي انت فهم بالما وجوك ما فوق كوسرو انت فهم جوك ما كوسرو انت فهم جوك ما كوسرو ايوا واه يتارا يوسف بك كما كلمه ما علينا بولا غالين يتم ملكه لا دي اسكاني فامو
يوسف بك كما اني وحيو كلمه ما نبي يوسف لا nga anyete malaika la re ni يوسف كنت انغوم باوبلا كتا فرولا بردي فرولا ولا كاوبلا كتا فرتي رولا ni يوسف كنت nga kunungo نزل عالي المقام ايوا جوربتي بوتيبار اسونا يوسف كدلي ما اي امريا دينما كونك جوردي او ما جورمي او ني منكا كان يوسف دي دلي كاس وانسا نبي او ينيغا جورج مريكا داوي انغا بلالا هو يا ان سوفر يوسف دي دلي كي اوي كوكا او بلا جورج مالا انت دون يما نام بلا مين نابي جنوي بما انك مباشر مائده دا اي فماكا ايوا دومني ني نوباي بمهمه اعداد طعام اوتمانا زليخه اوتمانا زليخه اني فماكا دومني ني نوباي اي سي اكو يي رجل مطلق اي فنا هويا اي ماكا لاني يوسف بلا يوسف نونا كاسكا دومني هاكيو كو اوتلاتيو كو كا وجي تمني امني كاتي او جارو يوا يوسف يدلي كو يوكا نوبلا هو يا اني سوفر اي امبيفو كي بركه داكوي اي يوسف دي كاني فوليه يوسف دي كانا فو يعني ماذا ستفعل او ابرا ميكا او يرانانا يوسف دي كانا فو سبلا لدي دليكي او يي او كان رابلا يوسف اتفك ماشي تورو ابلا منو نونا كوكا جورو دوما وكا نوبلا كتا تشيكلا وكا نوبلا كتا فراكيلا لا شغل لك في ايوا ايكا بارك يا روكو انت او غابوي بلي سوفر اوتنا اهويا ان سوفر ايكا بارامي كي اولو باكي او ايكا ناسا كانا تا غابو هو بلي هويا ان سوفر اوني سو جارا اي اوني سو جارا وكا اوبدارا جو روباولا يوسف صواب يالا هويا ان سوفر يعقوب افلي انا نرى هيل قبرولا يعقوب بن بنيامين راحي بيجد الله أنا تعب نسى قلبي مكسور ندوس كون كارليندو مكسور ندوس كون كارليندو راحيل ني راحيل كابوري أولادي عتاد ني دون ديكرا ني جبوية لقد خانوا الأمان ويدانايا ويا جانفا هل تراني خنتك في الأمان راحيل إيكا دانايا نفنا يا جانفا وا لم استطع نمسي لم استطع ان احافظ على مسك ايك الدنا يا كامركاني يوسف مسك امركاني الخشبه نمال امال يالندو راحيل امال يالندو كوي امال يالندو امال يالندو طريقنا لي ان الذئب نيا اسرو نيا دنگني اسرو كافو سرغوما دون سرغوما يوسف دون اورد لا سان سرانا نا اسرو بل ما نوما فقدي سبلا سرغو كوني ما دون nga mana ke tugo bela gilena anti tula kabina na enni bika akoro si kito sanfe wa ta'lamina ayna huwa yusuf yusuf yarawu nafsi sa ibadon idha kana yusuf nasra yusuf sara de kala raiba annahu siga shitala si sa be ke refere nasra sara i away lam tuwafid naka yusuf inyasuma sayama si de makoi sayama si de ma ني سي عمرك انا ليه اه بالماك فليبي السلام على يعقوب النبي فليبي يعقوبك على النبي نما يوسف هل ساني نما دو حكايه موته وبين اكا سيكون من فوق كالوندو يوسف مسا انت وافق اذا لمولا وا لا يكون موت في الارض سيفوتك دو كلوكا نينه تو كلاما ابنك يوسف اذا يوسف كان ني سو جلاده فتش علي ني يرو وره يوسف تسو لده ني سي عمرك ده ني سي عمرك ده سي عمرك ايه ني ده يوسف مسا كوي هل يسعك ان تخبرني باي ارض ايه بسرا فوني ابي دو كل من نوا ان علمي يقتصر نيكا دوني ابي دان سو ده ما ني بي سو ده كلاما ني سي عمرك ده انا نكما ني الله تعالى كا جين كو يوسف مسا دي اتي سو جلا من كان هذا ني وي جوني رسول الحق ني تي نيما سكا تشي دي سي عمرك ده ني عزرائيل ده ني لا طالما ظننت انك حق الله ازايل ما يلي به مغسران دي كوي مخيفا للجميع اي اتي ما بلاجي دين لاسران دي تي ما بلاجي دين لاسران سمعت يا رحيل اي رحيل يا ما يوسف لا زال كوي يوسف اليس اكو اني ما دو اما سا كوي سمحي لي يا فنه ما دي رحيل نتا واتي سيرا انا سي سوني تليكا بي انا سي سوني تليكا بي الله اكبر سيا ملكنا نكما ويوسف ما سادة سيا تك دو كلو كان لي تمين كلاما كيراو كاكوي كاباكوي كيراو كاكوي كاباكوي احدكما اينهما او بادو بيرمنا ديوا انهما عند ضيف اي باسرو وبي راحيل كا كبرو يرو ديلا هل سيسا راحيل ديكا داي كاتمي امباو كامني ينماوي راحيل سوكا داي كاتمي امباو امباوكا يهودا ديكوتي راحيل سوديكا دي
yakuba yakatema ulubao ka munu yenyana mawiye unaleni هل ما زلتم مصرين على هل صنعتموه ايبك يوسف العابك ادغوري هل سيسوا اخبرناك ان فيك تمام هل نكرر ما قلنا اوت ايم فانغا سيغا كاتوني الم ياتي يوم يلا دونتنا نوبك كلونتي دبلوا ابن يوسف لم يكن ندي يوسف سرغو مادو سيافا ما سرو اصفح عنكم ندي يافا اوما ايميك لا نوما فو فايميك اكو فو سرغو مادو سيا ما سرو سرغو كمانا كومادو سيا ملك فانا كمانا اكو اني مام نده يهوذا بل مجوب الى اين ذهبتما اوف لا كرامي مداريح امي انكم من بها قبر يرو دلا علمنا ويرو دلا ايا دو كافو دي بركه يوسف اماسا ايا دون يند هل اخبرتك امك وطبنا عباره هيل دي افي نينا كو اماسا وا لا اي بل الرجل ذو الرداء جاي من بيني فيني جاي ماكم بالا ودي افو انفاكو كو دي سيا ملكاي ودي كوتي كو اماسا لقد جن بالكلب فاول لا لكو يا كملوتينا صار ذبه سيكون بارا فويتارا فابتا يا لا سارا ليكونانا او ري فاتوي او ري كلون تيغلاوي او شي او كومدني او كومدني فيو اذهب يا بنيامين برمنتا او كومدا بنيامين بوكو اي يهودا ماي ابي وبنيامين فاني بنيامين وتيغا فوي فوفوتني وبغاك نيا ديفو لماذا لا ترضون بأن نطلع؟ ماذا قصوا؟ أتسوى منك رانغو فان فايري كبيرا نخاب ولم نجني منه شيئا أي منك أما فويسر أنك كوالين أما فويسر لنا لا أصدق ما جرى لقد مضى سنة نكون انتقى دالة فهمك را نيسا نجول دي يوسف ترى هل يسا أنفع مغتانا يوسف ترى بنامون بلالانونا في حين كنا نظن أن أكون بأون ينا ديك أفو أنفع بنا أبن يشي أون ديما أما فقا بنا توبيا أما يكون نيوسف ناف فابو يونا كم يتلقى توبيا حسنا أون ينا أو ليس هذا أو التوبة إلى الله. تتوبي واتي يا واك تعالى ما أي أو يتاكا دانجي أو يتاكا دانجي. نستطيع أن نعيد. أنت يوسف لا سيجبلي أنت كتوبي أنت يوسف لا سيجبلي. إذا اقتضح أمرنا. نعم كود ركناك. فلن نجني من ذلك. أنت فوي سرولا. فلا كرا أو فاك دمي أني كان أنا كابي بدي مانغورا. إيه أني من جنب البكال أني مغو يودان. فلن نطيق عندها العشاء. أنت ناسي كبلو كان أنا كنا أنا مغو باني أو نكون أم فيلي. نادون أنت سي. أيوة سوما تلوليوم. بارفو يتولفو دوموني وبيكا وكا بولي دي باتو كو آمون سنشيع أنه أجل أمنا جيسي مغوني وانشي كو يورو جامو غدي دو يورو جامو غدو إنه يعادي آلهتك أبيكا أنغالا ودوغيا لابد أن نعيد العدة سانغا لابيكا مغوصو وكا جيكا بو باليكونا يوزار سيفكوني لولدي لبا توري دم سنمي أما دلفو ينا فراك راب مشيجاني باقين وبسكا فاميليك توري باليكونا وكاسيكا وكونا دم سنمي فلني حكونو أخدسي فو يغا فراك راب مشيجولوني باقولو او ابي مرسا مامنا ناترا سيغي حدري فيني واتبي مغاما ومانا مغالا درو ابي مرسا انغا جيجا ايوا انغا بارك الله نوبي انغو بي انغا كانغاداوي يوسف كا فراتي مبوكا انغو فونيانا يوسف مانغا توي انكوي انغا فيري كا بو بالي كونو كالي ماما انا راني كما فوسو ماو في خوفو اني كالي ماما بيناكا كوبنا مو اول لا شوكا بلا الا وبنا معول لا شوكا بلا يوسف لا كاسكا جينكا بو بالي كونو تشوكو منا زوليخا كالي ماما ابي يوسف كو اني سوماو اني كورتيتيو دي بيكا بارك نيو في مولاتي اه ماتي موسو لقد رايت يزارسيف ني يزارسيف في سورا ابيكا كيندو نوياك ابيكا على وري دي باتو نما يري مانيشي يا كورو ابيكا كوما سانغولو دي في حسنا لا باس اه باشي تولا او ايتا يرانا سوينا زا يرانا سوينا ني ربنا يينيا نا سورا بوكي او اوكو ني بوكي او اوكو ني بوكي او الذي اذهلني غامي ني كابوكو يا كاكولا ابيكا كوما ايرما ينافو فاتو باكي تو منا ذكاء يوزر سي يوزر سي فيكا حكلي جيا بيري بيكا كوما اوكا سيسا ابن ابا اوكو فابالا بوكو بيكا كوما بيكا حكلي جيا كا ابن ابا فافو ما هي ماذا تفعل هنا ابيكا مون كاين في اي نبيكا بيني بيني تا كابوي بيكا بي بوتي نيم بيو فني ابي فلرو جايا نماتي يا كابوي نوكرا وبكي سوبي كا غفالي تي دوغيا او كان يو كان انجز عملك او يكبارك يكسروكاتا نيمسابو ابي كلامني كده ابي نانيا كو يوسف يي يوسف تري درو يوسف كو كداي نيمس يوتر سيف يوتر سيف يوتر سيف انا اين ندو ابي مي
أبينا فاي. ما الأمر ماذا؟ أكرت وريني مسابو. بودي أراك دي. كوبنا أذان سكريا كي خشينا. من هما؟ إيه كابي جوني جاما. كلمة ما أني تدخل نعمي. كوبنا إذا يشينا. كيف كألا بره بطن تو كألا. سو ما كيف أنا بيك ألا بيه. كابنا مغوب بلا جريب ليلا. هاي وقتنا كوفي ما توفي. متى غامينا فو. كوفي ما توفي. ماذا اقتلعت هذه الأعمال؟ إيه نبين بوم منادي. اقتلعته لا ابو ايري كما لاجلي نكما انا لا املك ما شيء ايه بانت ني بلوكو ما عساي افعل نبنا مجبينا اقصد انني تريد بلك افور يا ابو ايري صوب يا لسا انت تكرر ايه كن بي رسكن سا ايه فناسا نكما ني غلط بلا سا نير تا رو نيابو كومينا كو نيمي سابو يوسف تريك فرافينك ابرا ني فاي شينا وبنا دان سكريا كا كا غير تشوكو دو اشكرك كثيرا ايه بفوكي بركه داكو سبا حسن صنيعك بي ان تحذرني اوا اين انا كانا ايوا كان غير داني مو مو بك ني ني جوماي انا يا ربي فتن ضعيف ايه انت قالا ني كمل فيتني اوا دي سيلندو ني كا دمي كنت سبا سرو هلاكرا دي الا ايوا كالي ماما انا زليخه كو شينا كوبنا يوسف لاجي ايوا شكرا كالي ماما دي طرفو كو يوسف بكما ايرا ما ينافو فاتو ale ta famu o wahyude ani malaka de bika kuma kuma ale ngete malaka la atlote malaka mangana ta famu kali mama asigenendo izan shukura o bana yusuf laje nga nemi sabu ye afaye kaba wala yida shina amawule aiwa amawule edungo fa be shi ya kuma la alam ولكنك تتعلم انك تتعلم abika sedna yakuba deme yakuba bika sodojo akoko buskasi so anefujunu so amaso adento ka deme adento gen ku kana deme ko ali baka joy rei nana ka dumnie afaka allah alaki lafia يبدو ان قرارك ببناء ابرافو يجوراكا في بوغسو انجو يجوراكا ني ده عائشه الى نفس كبلو ني دينو كرفتوني قسمت على ننتظر يوسف نكون نجوراكا ميرا يوسف ماكونو نغينا ما يطولا ابكا جوما فو تواصل حياتك اتفكا تمني كان ما يطوي وا ساظل انتظر نبنا يوسف ده ماكونو يجيء يوم عودتي فو اكسغني دوكاسي يوسف كوني فونا سيغرا دومينا ملازما لهذا الكوا نبنا توني بوغسو اندي كونو كان ماكونو وسارمك الطريقه التي سلكها اترى سيرامي فيمسي كا وسرا لاجي ودون تري جوينا اترى سيرامي فيمسي كا نيسي وسرا ما هذا وقت الطعام اوتا اتنا دومني كاي كدوم وادي سيرا دي دومني وادي سيرا اهو بنيامين تعال يا ولدي بنيامين دي نانغا دومني كاي ني ايوا ليا اوا ني دينا ليا اني دينا ونانا ني يعقوب كا دومني يعقوب كا بينا سوجو سوين ايو تو راكو بيت الاحزان لا تظن ان يوزر سيف اوتا اينا يوزر سيف اوا ngabe eske ati ala kire pere patu ay ndo bisgia nga ne hakilla abirafo sangono mbe ala mbe safi abirafo abodi patu da abirafo dugumala ala wa abodi gare yusuf e demseni ala mbe ala kire ko ngaro jogodi abina to fene la naya blo tukasir na ya kalamina abina wode ke aw ne ne esa yusuf abina damina na abina ba femi na obi awnde bulo koi awnde ba lamo otana anga ala ko ko fanye aw ne ta patu gero la fana ina kata patu gero la ika amunu ko foye ana misan ka ala iko ko foye maude bika jense jense ki ba soro yusufu be allah taala kile pede bato o ko bolu ko yusufu ko ato la bato o ko maude bika jense jense zulaikha honifer kalimama rud amun yusuf ani nimi sabu obika tlongeke aterke frafike nimi sabu jahizu yuzar sif yuzar sif aya laben kanana ye qul lahum an yuhayyi'u al'asha sayyid otmana aya nga wotro laben aya wa nga wotro min mo ode buta koro kalaka min mo obu nya koro khas bi mawlati am aya wa zulaiha ka kalaka min nu bata de ayo laben kalaka min nu bata koko laben kali mama يوسف كوماندا على هذا النحو ده ما بيكا كاين تشوغي على
ايوه ايكا تشينيا تا ايكا لابنتا يلابنتا دومودو ما احلاك وابهى ايكا ني بيسا ينينا بيدي يوسف ينوغراسا يبدو لي انك تسبق اقران ابنا فوي ايوا مني يفلاو يبكا ودوكو موني نادي توافقني رايا هونيفا هوني فرو تيني انا اصدق انا رتسغا دالاشو كافو يوسف من فلاني يكو اشي بي سانتان كيلينا اليوم اريدك ان تذهب وتتعرف الى معبد الاله ايوا انغا على امونكا يورو بفي كو نيا دون يسرني جدا اوكاد نيد الى اكاد نيد مثل كا اوكاد دسكنا سيريا انوكا على كو بفي كو نيا دون اوتونا كيلا بيكا فرانيكا بي زولي خابنا لا بيكا بو افان يوسف كا بو نيو اف ني سياميني اني كلمه ما زولي خا ابي يوسف كانو ان افو ايرت دنددو كفي عن الكلام اي نكمي دبلا نكمي دبلا ko zulekha ka bi yusuf kanu otmana o djugu ya be kalima mana aywa otmana kalaka yo labe kalaka mini ubata joni be kalaka ta nae ka yala nae sisa abina ta yala ko ni yusuf ka ta nyo fe user sif taala wajlis huna nesigia kalaka san fe ali yasahuni an adhhab ila bisaka ta tamara ba bita man sina ndefe ka yele لماذا مونايت فيك يلك لك كاكا العشاء السيئه وتكلك منو بنيو اخرى من دي ديوا بل لا احب ان احمل على انت فري نسيكي مغو كما نكا ودي من دي نغتا نسيكي مغو كما نكا ومن دي الله اكبر ني كبا كوكماي ولوك فاني كو باري بيري بيني ني نغ يوسف كو اتفيكا سيكي مغو كما نكا كلمه ما يرا يا مري يوسف كاتفيكا سيكي مغو كما نكا هوني فير kisi kala ka mo kunyu akoro ka yala niye musu ka to fe o mandaye fa'al muslima ta'muru ka sayyida zulayha ay wadu de kha yafo tugom na kete sa kete yusuf akete wadu de kha yafo tugom na akete yusuf ayasi nga asagote kisi kala ka ka yantaliqu ay taqa mo ka soro kunyu akoro ka yala niye yusuf ninta sawaye sabula ne yada le ya barai ne yera bunya barai ne yera yera barai yusufu nta sabai akume fe akatama sina ore kadai nga uya wajibia faka yera kisigi kalaka inka zulaikha abina ta du kono kata yorola kata butu yorola abita ukunya wira yusuf la ngoto obisika kala bolukura tubo na nimi sabu onyabala yusuf ani zulaikha ubikare konnauna ubikala ka sanfe ubikata abeku fle o hine bala abeku fle o hine bala yusuf abeku fle dro ni se baye abejigi awkati faka sigi adama do kamanguka Zulaikha
هذه تلبين يراي وهو عالم الأموات وري شو هدوية نحول أمواتنا إلى أم بانغا سوية لما كوكا ماني جلاوية أم بو سولو تلبية فافة دنيا عجيبة نحن ندفن مع أمواتنا أم بو أم بو كدوني دوفة أنو كدوني أنو كفينو أنو كميني مقصة أنو ينما يرى واسايا قفة وكسيكا دامو سراني أي حالي أم ببارك لا دوفنا دونا فى منو فنا بسيكا بارك وي أم بو فنا دوكا فرانا سوكا أتعنين أن الجسد إفة كافو فرسيكو أكورولين قفة أتونا بسيكا ولي كدوني كوا أمنت أنك ستطفق إيه دي أدو كافو إبنا نيني ناو إن جسم الإنسان إيه كادو أدام دي فرسيكو أبي كوروي ينما يدوينا فنا كرام من جلاني دي يحفظ لنا كرام من جلاله وبات فرسكو بيو كروسي ان تعود الى وطن او واشوف انا بسكا سي ني بسكا سي كان فرسكو ما شين فلانا وطن انا ني فرسكو ناني نما يرا وطن في فين دونا ابينا نفسر لا دومني ني منين فيني قبر لاخراج الميت وطن انت سكا قبر وغبه ني ما من ينما سي رما كو تيلا بوا سبلا يك بو كنك كبلو وكفسني كتو هو دوغلو جورو لا اعلم اي انت كنتو دو ربما يمكن اه يباش رو بسيا كيكي نا سرا امنا ميكا دويا اي تافو غنا وكا كلاكا جيغي كوكا جيغي لقد تعب اوسغنا كوي اوسغنا لا اي اي اتجيغي امنا تاتي سا اي كانا جورولا اوتي لندون ناولي بيني كلام اوتي لندولا الى المعبد اوتا بوتو جورولا اوتا بوتو جورولا ولوكا سو اه كوبا دومني ني منيني فيني دو ادو افيا ني باراكلا دو كابا كو دو ري ميسرا كاو اوفي لندو ايوا اه مالك بنزار أبي قاتو يوسف كو مالك بن زار إتابة أنا يوسف كو لا فلو مالك بن زار بتوكي يرولا بتوكي يرود داي وكبولي. هذا هو معبد الإله. أنغا على أمون بطيرة دي يعني. نحن اليوم نشارك في أمنا فراوكا بطولا بطومي نو بسيكا كأمون كالاكونو كالاكونو كبس نوالا تقصدين إيه؟ أن أمون أمون ميم سيكا وكا على باي أي شوبي لا يركس نوالا دي أوا أكو بس نوالا سورا أمون وسائر الله أمون أني على حالي منو تابو جورولا وبلا يجري سوفي وبس نوالا أو جوان باكي تقولي جوامي نيبي فيكا على جلو نوغيان سوفي كيا جلو فاي سوفي باكي تقولي على العبيد ان اي دون وكاكو على فرلا دي شوف يفرجي داك لافيا قد خصصت الالهه على ويت لفلا دي كرن كره بارو كما وبوكا جوكا كل ما تلفلا في غا شوف وبس نور دي على وبس نور نسكر يوسف كنا الى الداخل اه متا كون نانا توغا جيجي كو بتا كون نانا ولوك على كابس نور دي وطمنا ناشي راكس نور وبنا لكنو دي الله اكبر كباكو دو قولوك على ايوا ودوني فلانية زليخة كالي ماما عن يوسف وبنا بطوريك وكا على كوكا لكونو كبس نوالا قولوك على ربس نوالا فولك على لكونو ابيشي كسنا سبحان الله سبحان الذي لا تأخذه سنة ولا نوم اي ما فيس دويا فناك را ايوا امنو لبطباد بدويا amun la batu badrone bedoya mamnu on dukhul al ghuraba wa to ngamagir tika doade mo war tika doani misrakate malik bun zar abeka bulbul dor yusuf nofe eh atika nyasoro malik bun zar ko atika doyande to ngamagir wote doya fo amun la batu bawu kamin misrakawla awa soni batu kadamne abi wajibi asuma belajire fuhu belay ukuko nirijila sisa obna do kata batu ko rocha manjela ما خلى الكهنة نسو موتى لا يسمح لأحد من الناس أو تسم ما كلي شيكا دوكا تا كوردانا أيوة فلاني دي كوبنا بطولي كي كوكا على لكونوكا بوس نالا كوكا على بس نوالا دي كوبنا لكونو الله تعالى يودفو لا تاخذه سنه ولا نوم وبين كوين دي لابي كاسكا امونا كو كاسانيا وبين فين كورا دو امونا لا كالا مسيري كو سبي وبين كاسا دوما فنكا لا كاسا دوما بلا جيدن كالا مكوتو كالابي مكوتو بوتو كلا بلا جيدن كاباتو وبين امونا لا بنتيني
هل تعنين ان الناس يعبدون عباده امين مغور سيكا امونو لباتو كوتو فامريوا ني انتوا لا اي تيغا لباتو فامري دي واجب دو جونغا فاكانا بوتو كيرو لا ياندي يكاني جو امونو ني فيكا سوركا بوتو ارسي اكي فامري دي ولوكا على سيكا بوتو يروشي لكنني سمعت الها مغا ني امكا فو على بي فامبلا جي دي في ايوا ولا بي فامبلا جي دي في ولوكا على ابيس نو ولوكا على ite se ka bato fi ka naya ki to ika so sufe fana ite ka wole sabu lo ba soro ka ala bes nola wa to so sufe wole li made o ba soro ka bes nola ika na ka sno nye ya allah allah ta'ala de masaye la ta'khuduhu sinatun wala nawm ko be ka daw yela ya kata ko ka poli o kembe ka mara fo ko na de la al khmahu suma kunti giba al khmahu Soma kuntigi ba Amun ukapoli ukebe ka mara fo kono nana uteso ma wera ka doya ni soma werete uka ala bes nola obuna fereke ka la kunu kwa kain uka murudama abina jurutige ka soro ka dayele Uluka ala besunu ala ubina ala kunu Subhanallah La ta'khuduhu sinatun wala nawm Jingwante masami mine Sunu wata mine Ode Allahu ta'ala Allahu ta'ala te sunu wate jingwa Nga nunuka buli Abesunu ade ko Fo ulde bina ala wuli Ubina fereke deko ka buli Ka ala wuli ka bosunu ala misra ka o fulendo misra ka o boli bato lawdo allah ta'ala ki debantiya tawhidu ute oka aywa ninde amunie ko boli refle amun ko ba bato ku yara majigi aye ani fili o yara e boli min plan a jole mbé artika la mar sira fenka yara e arama de ndi bikana ku yara majigi o boli ya allah sani abi allah ta'ala ikile pede la ilaha illa allah ala ikile ne anga san fenni no obika pan san golula anga ala amun rahni anga be edema sigi ikana ika farisu ko kono du kuluka ya mun koso ibulo min nase baye ikase ka ikajo ko konya laben sey kana anga ala bilibili anga ala bilibili amun bilibili anga ala bilibili amun bilibili kunu sa ka bosnala madala ani basi kono kunu ka bosnala madala ani basi gila kunu ka bosnala ko ala ko ni be sa fere ko ka di kana a farso ko no duguma ngo ta ka se ka kunyo nyene bo Allahu akbar ko ka kunu ka bosna ala ko ala ko be sna ala o sa be kana ni dumunu ye ani bo nya fen wo no bla ko ala ko roko ko ala be baraka do la o yere be tla ko dum ko ka di la te foye dumuni doro dumuni ka fen ndono amuna belebele ni mbunya fenunu anini soni fenunu inyeshi ama ikadumuni ke ala akise ananonona ikadumuni doka ala ikato doka baraka do ala do hodo dungo ye anga ala dumuni do dunsa ikato doka baraka do ato ala do hodo dungo ye awa ni mbewa sake ayata awukata atla suma uninyo wanchi anima oto waitana awukata adun fara jalan jole ko amun ko ka dumuni ke ko ka dumuni do ka toro ka baraka do ala ko ka ala besna ala abe goronto la bi ka sno al khmahu aywa munu guna ko boli ka ko ka sania o flone de ka labe boli ko law a fini koromi ba kana obo o fini bo ya allah
fini koro uyo bwala obena fini kura do ala ka joshi aywa boli mun te saka fenka.